دومی بہر، بنداتی سپر۔ چہ بندات ءَ منی تب ءُ جاور انچو بوتگ انت کہ منا ہندی ءُ ملکی سپر ءِ موہ گپڑے رستگ، چو کہ تمپ، مند، کسانو، پل آباد، نگور، دشت، تربت، پسنی، گوادر، کراچی، کلات ءُ کوئٹہ ءُ آہانی چپ ءُ چاگرد ءِ دگہ بازیں ہند ءُ جاہے ءَ شتگاں۔ پدا ہم چریشانی توکا پہ رد ءُ بندی کسانو ءُ پل آباد، پٹوک چہ تربت ءَ نزر آباد، گوادر، کراچی، کلات ءُ کوئٹہ ءِ سپرانی کسہ آرگ کرز انت۔ کسانو ءُ پل آباد ءِ سپر۔ منی یات ءَ آ روچاں تمپ ءِ اسکول لوئر مڈل ات کہ تا ششمی جماعت ءَ وانگ بوت ءُ ماسٹر محمد حسن آئی ءِ ہیڈ ماسٹر ات ءُ من ششمی جماعت ءَ ہمودا وانگ ءَ اتاں ءُ وانگ ءِ ہاترا پت ءَ منا برتگ ات ءُ ماں تمپ ءَ تھانیدار ابراہیم ءِ چکانی لوگ ءَ نادینتگ ات۔ غلام محمد ءِ حاجی اشرف کسانوئی ہم ہمے اسکول ءَ پنچمی جماعت ءَ وانگ ءَ ات ءُ منی سیاد ءُ سنگت ات۔ یک روچے کہ منی دل ءَ شنبے ات ءُ دومی روچ ءَ یک شنبے ءِ سوب ءَ موکل ات، ما دوئیناں شور کت کہ ہمراہی ءَ کسانو ءَ رویں ءُ پدا چودا من پل آباد ءَ وتی مستریں گوار پاتمہ ءِ لوگ ءَ پرائی ءِ چارگ ءَ ہم رواں کہ سوری ہمودا بوتگ ءُ لوگ واجہ ءِ نامی ہم غلام محمد ات۔ اسکول ءِ موکل ءَ پد من ءُ آ ہمراہی ءَ تھانیدار ابراہیم ءِ چکانی لوگ ءَ مان ترتیں تاکہ من وتی بستہ ءَ ہم ایر بکناں۔ دوئیں یک جاگہ سوارگ ہم بکنیں ءُ پدا مردماں اجازت بکنیں ءُ کسانو ءُ پل آباد ءَ برویں۔ چرے کاراں ءُ رند ما دوئیناں بیگاہ کت ءُ کسانو ءَ شتیں۔ من کسانو ءَ گوں غلام محمد ءَ کمے دیر ءَ داشت ءُ پدا پل آباد ءَ وتی مستریں گوار پاتمہ ءِ لوگ ءَ شتاں۔ آ سکیں مردم دوستیں ءُ مہربانیں انسانے ات۔ گوں منی گندگ ءَ بے کساس گل بوت ءُ وڑ وڑ ءَ منا ہاپ ءُ تامی کت ءُ منی ہیالے داشت۔ من آؤکیں شپ ءُ دومی روچ ءَ ہمودا داشت۔ اے نیام ءَ من ءُ غلام محمد ءَ ڈیک وارت ءُ نزیک گوراں ہمراہی ءَ تر ءُ تاب ہم کت۔ منی ہیال ہمیش ات کہ سیمی سہب ءَ ارز بنداں ءُ پدا گوار ءُ مردماں اجازت کناں ءُ پدا نزر آباد ءَ واتر کناں۔ بلے دومی گوں سیمی روچانی درنیامی شپ ءَ سک کور بوت ءُ سہب ءَ نہنگ ءَ شرار کت ءُ چہ آپ ءَ دپ ماں دپ بوت ءُ اے ڈول ءَ من گٹ بوتاں ءُ تاں دگہ دو سے روچ ءَ ہم لوگ ءَ واتر کت نہ کت۔ آ دور ءَ رابطہ ءِ مرچیگیں ڈولیں وسیلہ و نیست ات، پمیشکا منی مات ءُ پت ءُ لوگ ءُ نزر آباد ءِ دگہ نزیکیں مردم سک پریشان بوتنت۔ منی عادت بوتگ کہ وہدے وانگ ءِ سوب ءَ من تمپ ءَ داشتگ، گڑا شنبے ءِ بیگاہ الم ءَ نزر آباد ءَ واتر کتگ۔ وہدے کہ یک شنبے ءَ رند ہم انگہ واتر نہ کت، گڑا لوگ ءِ مردم بے کساس پریشان بوتنت۔ پدا ہم لہتے روچ ءَ پد کہ کور راہ بوت ءُ من اناگہ لوگ ءَ سر بوتاں، گڑا سجہ گل بوتنت۔ پدا من آ چہ سجہیں جاوراں کہ سرپد کتنت، گڑا آ انگہ گیشتر گل بوتنت۔ پٹوک ءِ سپر۔ پٹوک ءَ منی گوار تاج بی بی ءُ زامات خان محمد ءِ لوگ ات۔ پمیشا آہانی چارگ ءِ ہاترا من اودا بازیں سپرے کتگ، بلے یک سپرے منی دل ءَ سک یاتگار انت۔ آ سفر ءَ من جالبار ءِ کنڈگ ءِ راہ ءَ ایوکا ءُ پیادگ ءَ شتاں۔ گوار ءُ زامات ءِ چارگ ءَ پد من پٹوک ءِ بازار، بگ ءُ ایدگہ ہند ءُ جاہ چارت انت ءُ یک ءُ دو روچ پہ سیل ءُ سواد ہمودا گوازینت۔ واتری ءِ وہدا خان محمد ءَ گوشت کہ من ہم تئی ہمراہی ءَ کاہاں گوں۔ ما گرمی ءِ سوب ءَ جہل بیگاہ کت ءُ چودا دیم پہ نزر آباد ءَ در اتکیں۔ اے رندی ہم مئے سپر جالبار ءِ کنڈگ ءِ راہ ءَ بوت۔ مگرب ءِ وہدا کوہاں سر بوتیں۔ گوں کوہانی تل ءِ پترگ ءَ یک جاگہے ما مگرب ءِ نماز کت ءُ پدا دیم پہ نزر آباد ءَ راہ کپتیں۔ گوں راہ گرگ ءَ خان محمد ءَ چہ من جست کت، تتک کن ئے؟ من گوشت کہ ہئو، اگاں تو تچ ئے گڑا من تئی رندا باں۔ آئی ءَ کچک چل ءَ تچگ بنا کت ءُ من آئی ءِ رندا پہ تچگ گون بوتاں گوں۔ ہمے نیاما چہ قبلہی کوہانی تلا یک کلگی جنکے ظاہر بوت کہ چہ کوہانی شما سرکی دات ءُ مئے نیمگا چارتی۔ من حیران بوتاں کہ چرے کوہانی تلا اے جنک چون ظاہر بوت؟ زاناں ہمدا کسانیں کلگے است ات۔ سجہیں راہ ءَ خان محمد ءَ تچک ءِ توکا رنگا رنگیں گوشکند ہم جت و کسان کسانیں کسہ ہم آورت۔ من پہ بے تواری آئی ءِ ہبر گوش داشت انت و برے برے ہئو ہئو ہم کت و برے برے کندت ہم۔ بلے نظر آباد ءِ سر بوہگا گوشکند، کسہ، ہئو ہئو و کندگانی نیاما گوشئے یک پردہ یے سرا ہما کلگی جنکے عکس پد مہ پدا سرک دئیگا ات۔ وہدے ما نظر آباد ءِ بازار ءَ پترتیں، گڑا ما تچگ بس کت و تچگ ءِ بس کنگ ءِ شرطا من پہ گلے یک بلاہیں کوکارے دات و پدا نرم نرما دیم پہ لوگا روان بوتاں۔ خان محمد ءَ منی کوکار انچو وش بوت کہ تاں زندگ ات ہمے کوکار ءِ مثالی دات و مسکرائی کت۔ چہ تربت ءَ نظر آباد ءِ سپر۔ منی دل ءَ من گورنمنٹ ہائی اسکول تربت ءَ ہپتمی جماعت ءَ وانگ ءَ اتاں و نندگ ءَ گیشتر اسکول ءِ بورڈنگ ءَ اتاں و ورگ ءَ گیشتر قاضی ءِ لوگ ءَ شتاں کہ آ روچاں قاضی عبدالرحمن ات۔ آ روچی شنبے ات، قاضی عبدالرحمن گوں وتی ہاندان ءَ ہودا نہ ات۔ گمان ہمیش انت کہ نظر آباد ءَ شتگ ات و من اسکول ءِ موکل ءَ پد بیگاہ ءِ وہد ءَ ایوکا لوگ ءَ اتاں۔ اناگہ ءَ لوگ ءِ پسیل ءِ دروازگ جنگ بوت۔ وہدے من پچ کت، گڑا میر کینگی و ملا کریم بخش پسیل ءَ پترتنت۔ جوڑی ءَ پد قاضی عبدالرحمن ءِ جست کت۔ من پسہ دات کہ ادا دگہ کس نیست۔ وہدے آہاں معلوم بوت کہ من لوگ ءَ ایوک آں، گڑا چراہاں یکے ءَ گوں من گوشت کہ باندا یک شنبہ انت و شمئے اسکول ءِ موکل انت و ما انوں نظر آباد ءَ روگ ءَ ایں۔ مئے ہمراہی ءَ لوگ ءَ نیائے گوں؟ من پہ گل و ایمنی پسہ دات، بلے کاہاں گوں۔ چریشی ءَ پد من وتی زلوری چیز زرت انت و لوگ کبل کت و آہانی ہمراہی ءَ دیم پہ نظر آباد ءَ راہ گپتاں گوں۔ آ دور ءَ سواری سک کم ات۔ ہپتگے 10 روچانی سرا کزا گاڑی شت و ات، پمیشکا ما پیادگ ءَ سپر کت و انوگیں ڈی بلوچ ءِ راہ ءَ گپ جنان، کسہ آران و پندا جنان ءَ شتیں۔ مگرب ءِ تہار ءَ مینو مرمر ءَ سر بوتیں۔ شپ ءَ ہمودا دارگ ءِ سوڑگ کنگ بوت و پرے مقصد ءَ یک مسیتے ءِ دروازگ پچ کتنت و آئی ءِ تہا پترتیں۔ اودا چراگے است ات، بلے باکس نے اودا است ات و نے مارا گون ات، پمیشکا ما ہر سے پدا ڈن ءَ در اتکیں و چہ مسیت ءَ نزیکتریں لوگ ءِ دروازگ جتنت۔ دمانے ءَ پد مردے ءَ دروازگ پچ کتنت و ڈن ءَ در اتک۔ جوڑی ءَ پد چمے نیمگ ءَ میر کینگی ءَ ملا کریم بخش ءَ درائینت، واجہ ما مساپریں و شپ ءَ مسیت ءَ گوازینگ لوٹیں، پمیشکا مئے شام ءَ ہم پر بکن و پہ چراگ ءِ روک کنگ ءَ باکسے ہم بیار گوں۔ آئی ءَ مئے نیمگ ءَ چم شانک داتنت و پہ پٹ و پولی چارت و پسہ دات، شمئے شام ءَ و من پر کناں، بلے چراگ روک کنوک شمارا وتارا گون۔ آئی ءَ چوڑبتی ءِ نیمگ ءَ اشارہ کت کہ چما یکے ءِ دست ءَ ات و روک ات۔ چریشی ءَ آئی ءِ جٹی ظاہر بوت و ہمے ہبر پدر بوت کہ آئی ءَ چد و پیسر چوربتی ہچبر نہ دیستگ ات۔ واجہ، اے چوربتی ءِ چراگ ءَ چون روک کنت؟ چہ میر کینگی و ملا کریم بخش ءَ یکے ءَ آئی ءِ سرپد کنگ ءِ جہد کت۔ ایشی ءَ آس مان نیست، اے تہاری ءَ بس روژنا کنت۔ آئی ءَ سر سرینت و کمے ہیال کت و گوشت، شر انت، شما بجل ات، من لوگ ءَ رواں و شمئے شام ءَ ہم پر کنائیناں و باکسے ہم زوران و کاہاں۔ پدا آ لوگ ءَ پترت و دمانے ءَ رند باکسے گون اتی و اتک و گوشتی، مسیت ءَ برنے۔ و پدا ما چاریں ہمراہ بوتیں و مسیت ءَ شتیں و آئی ءَ وت چراگ روک کت و دمانے نشت و گوں ما مجلس ہم کت۔ اے نیام ءَ آئی ءِ نام ہم گرگ بوت۔ نوں یات نہ انت کہ میر کینگی و ملا کریم بخش چہ پیسرا گوں آئی ءَ پجاروک اتنت و آئی ءِ نامی وت زانت یا جست ءِ سرا آئی ءَ وتی نام وت گوشت گوں۔ آئی ءِ نام کئے ات؟ نوں اے ہبر منا ہم یات نہ انت۔ دمانے ءَ پد آئی ءَ شت و مئے شام آورت۔ شام ءَ پد عشاء ءِ بانگ و نماز بوتنت و پدا ما وپتیں۔ مینو مر مر۔ من پد ماں پدا دل ءَ ہیال کت۔ وپسگ ءَ پد منی مستریں ہمراہ زوت واب کپتنت و گرگ ءَ لگتنت۔ وہدے کہ منا تاں دیر ءَ واب نیاتک و پہ آگہی گیشتر ہما ہند ءِ بابت ءَ ہیال کت، چیا کہ مینو مر مر دو انچیں جاڑیں کلگ انت کہ وت مہ وتا انچو بگل پہ بگل انت کہ ہچ گیشینگ نہ بنت۔ کس نہ زانت کہ مینو چہ کجا شروع بیت و تا کجا ہلاس بیت و مر مر چہ کجا شروع و تا کجا ہلاس بیت۔ پمیشا پہ ناعلاجی دوئینانی نام پہ ہورکائی گرگ بنت، بزاں مین و مر مر۔ من دو مردمانی گلاشی دیستگ ات، بلے دو کلگانی گلاشی نہ دیستگ ات و نیکہ اشکتگ ات، پمیشکا حیران اتاں و گوں ہمے حیرانیا نیٹ کہ واب کپتاں۔ سہب ءِ سرا مارس ءَ مہلہ پاد اتکیں و چمانی شودگ، نماز و ارزبند ءَ پد وتی سپر ءَ راہ گپتیں و گوستگیں روچ ءِ ڈولا وت مہ وتا گپ ءَ جنان، کسہ آران و پند ءَ جنان بوت و شتیں۔ من عمر ءِ کسانی و کستری ءِ سوب ءَ ہبر سک کم کت و گیشتر وتی مستریں ہمراہانی ہبر گوش داشتنت و چرآہانی ہبراں چیزے نہ چیزے ہیل گرگ ءِ جہد کت۔ و لس صورت ءَ ہبر ہما وہد ءَ کت، وہدے کہ دوئیں مستریں ہمراہاں چہ من جست و پرسے کت یا گوں من ہبرے کت۔ ہاسیں صورت ءَ انچیں ہبرے کہ چرائی ءِ سوب ءَ منی ہبر کنگ المی بوت۔ سفر ءِ نیام ءَ یک و دو براں مارا پہ آپ ءِ ورگ ءِ ہاترا نزیکتریں کلگاں مان ترگ کپت، بلے پہ سبارگ یا دم کنگ ءَ جلگ ءِ حاجت نہ بوت، چیا کہ روچ ترند نہ ات و موسم وش ات۔ ما یکوئی پند ءَ جنان بوتیں و ظہر ءِ وہد ءَ وتی منزل ءَ سر بوتیں و وتی وتی لوگاں شتیں۔ کراچی ءِ سفر۔ کراچی ءِ بنداتی سفر ءِ کسہ کم و باز اے وڑ انت کہ منی پتا دیر ات کہ پہ کاروبار ءِ ردا اودا شتگ ات۔ نے وت واتر کنگ ءَ ات و نے حال و احوالے آہگ ءَ اتنت۔ وہدے کہ آ وہداں رابطہ ءِ چوشیں وسیلہ ئے نیست ات کہ مردم چہ وتی لوگ و کلگ ءَ اودا رابطہ بکنت و حال و احوال ءَ معلوم بکنت۔ پمیشا منی مات و ایندگہ نزیکیں مردم پر آئی ءَ سک دل تپرکہ اتنت۔ ہمے جاوراں یک روچے مات ءَ چہ من جست کت کہ پت ءِ حال ءِ گرگ ءَ کراچی ءَ شت کن ئے؟ من گلے چہ تو پہ حبی پسہ دات کہ ہو، پرچا شت نہ کناں؟ آئی ءَ پہ ایمنی و امیت درائینت، گڑا تیار ببو و باندا برو۔ من پہ ہمت و جوش و جبزہ پسہ دات، شریں، من تیار باں۔ دومی سہب ءَ من وتی بیگ بڈا کت و سڑک ءِ سرا شتاں۔ آ وھدا رہوا ءِ بازیں وسیلہ نیست اتاں۔ منی یات ءَ شیورلے نامیں مزنیں گاڑی ہپتگ ءِ سرا یک رندے تربت تاں مند ءَ شت و ات۔ منی بہت ءَ زاناں آ روچی آئی ءِ چہ مند ءَ دیم پہ تربت ءَ واتری ءِ روچ ات کہ دیراں انتظار ءَ پد آخر کہ چہ مند ءَ اتک و منا تربت ءَ برتے اوں۔ گاڑیانی اڈہ چہ شہر ءَ گستا ات۔ اودا چہ گاڑی ءِ ایر آہگ ءَ پد پیادگ ءَ شہر ءَ روگ کپت۔ من ہم آدگہ مساپرانی ہمراہی ءَ چہ گاڑی ءَ ایر اتکاں و پیادگ ءَ شہر ءَ شتاں و مات ءِ سوج ءِ سرا یک سیادے ءِ لوگ ءَ داشت و دومی سہب ءَ دگہ ہمے رنگیں گاڑی ءِ سرا پسنی ءَ شتاں۔ تربت ءِ ڈول ءَ پسنی ءَ ہم گاڑیانی اڈہ چہ شہر ءَ گستا ات۔ اودا ہم من آدگہ مساپرانی ہمراہی ءَ پیادگ ءَ شہر ءَ شتاں و شپ ءَ مساپر خانہ ءَ داشت و آدگہ سہب ءَ میل ءِ سرا کراچی ءَ شتاں۔ مات ءَ منا سوج داتگ ات کہ پت یا کلری ءَ بیت یا بہار کالونی ءَ، بلے تو یکبرے تچکا تچک کلری ءَ جمعہ پان والا ءِ کبین ءَ برو، وتی پجاروکی ءَ بکن و بگوش کہ من وتی پت ءِ گندگ ءَ اتکگاں۔ منا ہمائی ءِ کرا برسین یا دیم بدے۔ آ وتی مردمے، تئی مدت ءَ الم ءَ کنت و ترا پت ءِ کرا بارت یا دیم دنت۔ و من ہمے ڈول کت و تانگہ ءِ سرا تچکا تچک کلری ءَ جمعہ پان والا ءِ کبین ءَ شتاں۔ کبین ءَ پر ءَ پریں کماشے مردے نشتگ ات۔ تانگہ والا گوشت کہ جمعہ پان والا ہمیش انت، وت کبین ءَ نشتگ۔ من تانگہ ءِ باڑہ دات انت و دیم پہ کبین ءَ شتاں۔ جمعہ پان والا سلامے دات و گوں آئی ءَ دست و درو بوتاں و جوڑی کت و پدا وتی پجاروکی کت و گوشت کہ منا وتی پت ءِ کرا ببر یا دیم بدے۔ آئی ءَ پہ بچکندگ و گوں مہروانیں نظرے ءَ منی نیمگ ءَ چارت و پسہ دات کہ شریں، ہچ پکر مکن، ہمے بزان کہ وتی لوگ ءَ رستگ ئے۔ و پدا چہ کبین ءَ اسٹولی در کت و ڈن ءَ ایر کت و گوشتی، دمانے بیگ ءَ ایر کن و ادا بنند۔ مہربانی۔ من بیگ اسٹول ءِ کرا ایر کت و وت اسٹول ءِ سرا نشتاں و گوشت، چانگو چی ءِ سرا اتکگ ئے؟ آئی ءَ پہ من چہ نزیکیں ہوٹلے ءَ چاہ و آپ ءِ آرڈر دات و جست کت۔ چہ نظر آباد ءَ بگر تاں پسنی ءَ گاڑیانی سرا شتگاں و چہ پسنی ءَ بگر تاں کراچی ءَ میل ءِ سرا اتکگاں۔ من پسہ دات، شاباش۔ آئی ءَ ساڑاہگی نظراں منا چارت۔ میل ءِ سواری چون ات؟ سک وش ات، من پہ وت بے سہی گوشت۔ پدا آئی ءَ کیبن ءَ دگرے نادینت و وت منا ہمراہ کت و لوگ ءَ برت و سبارگ وارینت و بیگاہ ءَ ہمراہ کت و ہمساہگیں بلوچانی لوگاں چکرینت و گوں بازیں مردمے ءَ ڈیک دیائینت و گوشت کہ اے ابراہیم امریکہ ءِ چک غنی انت، چہ پسنی ءَ میل ءِ سرا اتکگ۔ سجہیں مردماں منا روک روک ءَ پہ ساڑاہگی نظراں چارت۔ انچو معلوم بوت کہ منی پت ءَ ادا ہرکس پجاہ کاریت و ہرکس چرآئی ءَ اثرمند انت و آئی ءِ عزت ءَ کنت و آئی ءِ سوب ءَ درستاں منی ہم ہاتر کت و چرآہاں یک جنکے ءَ گوں من سک نزیک بوگ ءِ ہم جہد کت و پہ بچکندگ چہ من جستی کت کہ گڑا میل ءِ سپر چون ات؟ و من پہ وت بے سہی پسہ دات کہ میل ءِ سپر ہم سک وش ات و دریا ءِ ندارگ ہم سک وش ات۔ جنک ءِ پت و مات ءَ منا پہ آپ و تام گورم کت و پہ زاماتی ءِ ہاترا سک گلاتم۔ بلے جمعہ پان والا ءَ گوں من پہ ہلوت گوشت، بچار رد نہ کپ ئے، اے جنک تئی لائق نہ انت۔ من چونائی ءَ ہم وتی دل ءَ ہاسیں حب و واہگے نہ مارت، بلے گوں ہمے جمعہ پان والا ءِ اے سوج ءَ گیشتر پہریز کت۔ آئی ءِ نام شرک ات۔ واجہ جمعہ ءَ شپ ءَ منا وتی لوگ ءَ داشت و منی دعوت کت و دومی سہب ءَ منا تانگہ ءِ سرا پت ءِ کرا برت۔ پت بیار کالونی ءَ ات۔ باڑئی لوگے ہم ہمودا زرتگ اتی و کاروبار ہم ہمودا کنگا ات۔ گوں منی گندگ ءَ گل ہم بوت و حیران ہم۔ تو کدی اتکگ ئے؟ زی اتکگاں۔ ایوکا یا یکے ہمراہی ءَ؟ ایوکا۔ ہاسیں کارے ءَ اتکگ ئے؟ ہئو، تئی رند ءَ اتکگاں۔ مات پہ تو سک پریشان انت، چیا کہ ترا دیر انت کہ چہ لوگ ءَ در اتکگ ئے۔ منی رند ءَ اتکگ ئے؟ آئی ءَ زور دات و پہ گیشتر گلے جست کت۔ نوں تو ہمینچو مزن بوتگ ئے؟ ہئو، تئی رند ءَ اتکگاں۔ اگاں مزن آں یا مزن نہ آں، بلے چو کسان ہم نہ آں۔ من پہ وت بے سہی پسہ دات۔ تئی سنگت گوہرام چارشنبے ہمدا انت، لہتے روچ ءَ آئی ءِ ہمراہی ءَ کراچی ءَ بچار و پدا گوں ٹیکیاں واتر بکن و برو۔ من وتی کاراں گیشیناں و رندترا کاہاں۔ شر انت، من پہ گل و ایمنی پسہ دات۔ گوہرام ءَ کہ منی آہگ ءِ حال ءَ گپت، گڑا وت منی کرا اتک۔ سیمی سہب ءَ من و آ بس ءِ سرا لی مارکیٹ ءَ شتیں و تر و تاب ہم کت و ہوریں عکس ہم کشائینت۔ بلے لی مارکیٹ ءَ روگ ءِ واقعہ کمے دلچسپ انت۔ آ اے ڈول ءَ کہ وہدے من و گوہرام دیم پہ بس اسٹاپ ءَ راہ گپتیں، گڑا بس اسٹاپ ءِ رسگ ءَ پیسر اناگہ ءَ بس رست۔ گوہرام ءَ گوشت، بہ تچ کہ پشت کپیں۔ ما ہردوک تچگ ءَ لگتیں، بلے من زاناں تچگ ءَ تیزتر اتاں کہ وہد ءِ سرا شت و بس رسینت و سر کپت و سیٹی ءِ سرا نشتاں، وہدے کہ گوہرام پشت کپت۔ بس کہ روگ ءَ لگت، گڑا من سک پریشان و نگیگ بوتاں، چیا کہ گوہرام گون نہ ات و من ایوک اتاں۔ پمیشکا گشاد گشاد ءَ پاد اتکاں و چہ بس ءَ دور کت۔ منی اندازہ ہمیش ات کہ بس وش وشی روگ ءَ انت، بلے حقیقت ءَ کمے تیز بوتگ ات۔ پمیشا من گاڑی ءِ گواتانی امباز ءَ بوت و جہل ءَ دیم پہ چیر کپتاں و چیزے گام ءَ گاڑی ءِ ہمراہی ءَ شپور گپتاں۔ وہدے پاد اتکاں، گڑا دیست کہ کونڈانی جاگہ ءَ شلوار کمکے داگدار بوتگ۔ پشت ءَ جک جت، گڑا دیست کہ گوہرام نوکی نزیک ءَ پیداک انت۔ آئی ءَ جست کت کہ تو چہ گاڑی ءَ پرچا دور کت؟ و من پسہ ءِ بدل ءَ چرآئی ءَ جست کت کہ گڑا تو پرچا تیز نہ تتکے و پشت کپتے؟ چریشی ءَ پد ما دوئیں بچکندان بوتیں و دگہ بسے ءَ سوار بوت و لی مارکیٹ ءَ شتیں۔ چارمی روچ ءَ صدر و بندر روڈ ءَ شتیں و سیل و سواد کت۔ پنچمی روچ ءَ کلپٹن ءَ شتیں و سیل و سواد کت و ششمی روچ ءَ گارڈن زو ءَ شتیں و وڑ وڑیں جاناور چارتنت۔ ہمے نیام ءَ وہدے مردے ہمودا اوشتگ ءَ دیست، گڑا من آئی ءِ نزیک ءَ شتاں و گوں آئی ءَ دست و درو بوتاں و جوڑی کت و پدا چرآئی ءَ گارڈن زو و جاناورانی بابت ءَ لہتے جست کت۔ آئی ءَ منی جستانی پسہ دات و منا شری ءِ سرا سرپد کت۔ چمے ہبر ءَ زاناں من چرآئی ءَ کمے اثرمند بوتاں و جست کت، واجہ تئی نام کئے انت؟ آئی ءَ پہ بچکندگ منی نیمگ ءَ چارت و چو جست ءِ رنگ ءَ پہ وشروئی گوشت، تو کالا ناگ ءِ نام اشکتگ؟ من پہ حیرانی و پٹ و پولی پسہ دات، ہئو اشکتگ، پرچا زاناں؟ من ہما کالا ناگ آں۔ آئی ءَ وتی ہبر دراج کش دات، سر کمے بزتر کت و گوں ہما بچکندگ ءَ گوشت، واجہ تو گندگ ءَ و سکیں شریپیں مردمے ئے۔ من ہم پہ ہما حیرانی و پٹ و پولی گوشت۔ اصلا و من ہمے شریپیں مردماں کہ گندگ باں و منی اصلی نام نئی بخش ایں، بلے سرکار ءَ زور مان کہ آئی ءَ منا پہ زور بلاہیں گنڈائے قرار داتگ و منی لقب کالا ناگ کتگ۔ و چودا واتری ءِ وہدا من گوں گوہرام ءَ گوشت کہ منی دل ءَ مستریں گنڈا ہما انت کہ وتی نپ و پائدگانی ہاترا شریپ ءَ گنڈا و گنڈا ءَ شریپ گوشنت۔ او تو راست گوشئے، ادا انساپ نیست۔ گوہرام ءَ پسہ دات۔ و ہپتمی روچ ءَ پت ءَ منا گوں چیز و زرانی ٹیکیاں یک پجاروکیں مردمے ءِ ہمراہی ءَ گوں لوڈنگ گاڑی ءَ وتی میتگ ءَ دیم دات۔ راہ ءَ من ہیال کت کہ کراچی ڈولدار و وش و است ات، بلے چہ منی ہیال ءَ کراچی ءَ گوشئے کمتر ڈولدار و وش ات۔ منی ہیال ءَ کراچی گوشئے چہ اصلی کراچی ءَ باز شرتر ات۔ بلکیں ہمیشی ءَ گوشنت ہیال و حقیقت ءِ پرک۔ کلات ءِ سفر۔ کلات ءِ بنداتی سفر ءِ قصہ کم و گیش اے ڈول انت کہ من ہپتمی جماعت چہ گورنمنٹ ہائی اسکول تربت ءَ در برتگ ات، بلے چریشی ءَ پیسر کہ ہشتمی جماعت ءِ داخلہ ہم ہمودا بزوراں، منی ناکو قاضی عبدالحلیم ءَ گوں منی مات ءَ گوشت کہ غنی ءَ اجازت بدے کہ مئے ہمراہی ءَ کلات ءَ بیت گوں و ہمودا بوانیں، چیا کہ اود ءِ وانگ چد ءِ وانگ ءَ شرتر انت۔ اصلا منی اے ناکو ماں کلات ءَ مجلس شورا ءِ باسک ات و لڈ لوگ ہمدا ات۔ مات ءَ منی نیمگ ءَ چارت و چہ من جست کت، عبدوست، وانگ ءَ کلات ءَ روئے گوں؟ منا و تر و تاب و دگہ دگہ ہند و جاہ ءِ چارگ و گندگ ءِ باز شوق ات۔ پمیشا پہ حبے پسو دات، ہئو اماں، رواں گوں۔ و اے ڈولا من چہ گورنمنٹ ہائی اسکول تربت ءَ پاسی ءِ سرٹیفکیٹ گپت و گوں ناکو ءَ کلات ءَ شتاں گوں۔ و اودا گورنمنٹ داؤد ہائی اسکول کلات ءَ ہشتمی جماعت ءَ داخلہ زرت و تاں سالے ءَ ہمودا ونت۔ منا وتی آ اسکول ءِ ہیڈماسٹر ءِ نام ہنگا یات انت کہ چوہدری بہادر خان ات۔ دو استادانی نام ہم یات انت کہ آہانی توکا یکے ءِ نام بشیر ات و دومی ءِ نام اعجاز ات۔ و لہتے ہم جماعتانی نام ہم یات انت کہ آہانی توکا شپی، یونس، یعقوب، فیض الحق، خان بیگ و پریتم داس ہوار اتنت۔ منا یات انت کہ مغربی پاکستان ءِ آ وہد ءِ گورنر و نواب آف کالا باغ امیر محمد خان ءَ اسکول ءِ دورہ کت و دمانے مئے کلاس ءِ چارگ ءَ ہم اتک۔ آ تیار و برزگشادیں و مزن بروتیں مردمے ات کہ انچیں پاگی ئیں کلاہے سرا ات کہ بلی ٹال ات۔ منا چو ہم یات انت کہ اسکول ءِ چاریں نیمگاں پسیل پر نیست ات، پمیشکا چہ ہیڈماسٹر ءِ نیمگ ءَ 14,000 کلدار ءِ اسٹیمیٹے جنگ و سرکار ءِ سرا دیم دئیگ بوت، بلے سرکار ءَ منظوری نہ دات و ہمے گوشت کہ گوں ما اینچو زر نیست۔ ہمے جاوراں ہیڈماسٹر ءِ حکم ءِ سرا طالباں گوں چپراسیانی ہمراہی ءَ سجہیں پسیل وت بست۔ چہ ہم جماعتانی توکا شپی گوں من نزیک تر ات و منی سنگت ات۔ پمیشا من و آ برے برے ہمراہی ءَ بازار ءَ ہم ترتیں و برے برے کلات و کوہانی چارگ ءَ ہم شتیں۔ یک رندے کہ منی ناکو گوں چک و مردماں نظر آباد ءَ شتگ ات و من لوگ ءَ ایوکا نشتگ اتاں، گڑا یک شپے کمشنر ءِ لوگ ءِ پسیل ءَ قوالی ءِ محفل ات۔ اے حال منا روچا معلوم بوتگ ات و من شفی ہم حال داتگ ات۔ پمیشا ما دوئیناں شور کت و شپا ہمراہ بوتیں و وہدے محفل شروع بوت، گڑا ما چہ پسیل ءِ پرشتگیں جاگہ ءِ ٹنگا پترتیں و کمشنر ءِ پسیل ءِ باگا شتیں و درچکانی پشتا نشتیں و محفل چارت۔ چہ پیشہ وریں قوالاں ابید کمشنر و دگہ لہتے افسراں ہم قوالی جت و قوالی جنگ ءِ وہدا گوشے مست بوتنت۔ منا قوالی ءِ اے محفل انچو وش بوت کہ ہچبر بے ہیال نہ بیت۔ شپ ءِ وہدا کہ محفل کٹت، گڑا ما چودا پاد اتکیں و چہ ما ٹنگا در اتکیں۔ چرا ہبرا رند باز برا من ہیال کتگ کہ اگاں اودا یکے ءَ مارا بدیستیں، گڑا باریں گوں ما چون پیش اتک۔ پدا ہم محفل ءِ وشی ءِ سوب ءَ آ وہدا مارا اے چیز ءِ گوشے زاناں ہچ پرواہ نیست ات۔ چہ شپی ءَ ابید یونس، یعقوب و فیض الحق ہم گوں من نزیک اتنت و منی سنگت اتنت و من برے برے آہانی ہمراہی ءَ ہم تر و تاب و سیل و سواد کت۔ آ دور ءَ کلات ءِ شرتریں سیل و سوادی جاگہ میری کلات ات کہ تاریخی بستارے ہم داشتی۔ سنگتانی ہمراہی ءَ اودا من باز برا شتاں و دل ءَ گوشت کہ انگہ برواں۔ یک روچے من وتی کلاس ءَ اتاں کہ ہیڈ ماسٹر چوہدری بہادر خان وت اتک و کلاس ءِ دیما گوشتی، چیزے روچ ءِ توکا ایئر فورس ءِ یک ٹیمے آگی انت، انچیں طالب کہ آہاں پائلٹ بوگ ءِ حب بہ بی و چہ پت و مات و سرپرستانی نیمگا اجازتی ہم برسیت، سلیکٹ کنگ بنت و وت وانینگ و تربیت دئیگ بنت و پائلٹ جوڑ کنگ بنت۔ چہ شما ہر کسا کہ حب بہ بیت، آ چہ وتی پت و مات و سرپرستا اجازت بگیپت و منا حال بدنت، تاکہ آئی ءِ نام امیتوارانی لڑ ءِ توکا ہوار کنگ بہ بیت۔ پیسرا منی دل ءَ چشیں ہیالے نیست ات، بلے گوں ہیڈ ماسٹر ءِ ہمے ہبرا منی دل ءَ گوشے حبے ودی بوت و من چہ وتی ناکو ءَ جست کت، گڑا آئی ءَ منا اجازت ہم دات و دومی روچ ءَ من ہیڈ ماسٹر ءَ حال ہم دات و آئی ءَ پہ گلے منی نام امیتوارانی لڑ ءَ ہوار کت۔ بلے گپڑے روچ ءِ گوزگ ءَ پد ہم ٹیم نیاتک و آخر کہ حب داروکیں طالب چرائی ءِ آہگ ءَ ناامیت بوتنت۔ مرچی من ہیال کناں، اگاں آ وہدی ٹیم بیتکیں و من ایئر فورس ءَ بشتیناں و پائلٹ بوتیناں، گڑا مرچی من دگہ مردمے بوتگ اتاں۔ کلات ءَ من چہ سروپ ءَ سیر اتاں، چیا کہ ناکو ءِ لوگ ءَ سروپ ءِ چار و پنچ درچک است ات۔ بلے چہ سارتی ءَ ہم سیر اتاں و سالے ءِ توکا چہ گوہرا انچو شزار بوتاں کہ ناکو ءِ اجازت ءَ رند وتی سرٹیفکیٹ گپت و وتی ہند ءَ واتر کت و گورنمنٹ مڈل اسکول تمپ ءَ داخلہ زرت کہ زوت ہائی بوت۔ بلے چرائی ءِ ہائی بوگ ءَ پیسر چکاس من گورنمنٹ ہائی اسکول تربت ءَ دات، چیا کہ آ وہداں گورنمنٹ مڈل اسکول تمپ ءِ مڈل ءِ چکاس گورنمنٹ ہائی اسکول تربت ءَ بوتنت۔ چکاس ءَ پد وہدے آسر در اتکنت، گڑا من چہ نہمی جماعت ءَ پدا چہ گورنمنٹ ہائی اسکول تمپ ءَ وانگ جاری داشت۔ کوئٹہ ءِ سفر۔ کوئٹہ ءِ بنداتی سفر ءِ قصہ ہم کم و گیش اے پیم انت کہ کلات ءَ وانگ ءِ نیام ءَ وہدے زمستان ءِ موکلاں من نظر آباد ءَ شتاں، گڑا منی کستریں ناکو صدیق آزاد کہ گورنمنٹ انٹر کالج کوئٹہ ءَ وانگ ءَ ات، ہم زمستان ءِ موکلاں نظر آباد ءَ شتگ ات۔ یک روچے آئی ءَ گوں من گوشت کہ موکلاں پد وہدے کہ من کوئٹہ ءَ رواں و تو کلات ءَ روئے، گڑا چہ کلات ءَ کوئٹہ ءَ بیا، من ترا کوئٹہ ءَ کمے پیش داراں۔ پدا آئی ءَ وتی کالج ہاسٹل و کوٹی ءِ نقشہ ہم کشت و منا دات، تاکہ پہ من آئی ءِ جاگہ ءِ شوہاز کنگ آسان بہ بیت۔ موکلاں پد آئی ءَ کوئٹہ ءَ واتر کت و من کلات ءَ۔ کلات ءِ رسگ ءَ لہتے روچ ءَ رند من چہ وتی ناکو قاضی عبدالعلیم ءَ اجازت گپت و گاڑی ءِ سرا کوئٹہ ءَ شتاں۔ صدیق آزاد ءَ چہ گاڑیانی کوئٹہ ءِ اڈہ ءَ بگر تاں وتی کوٹی ءَ راہ ءِ نقشہ انچیں رنگے ءَ کشتگ ات کہ من بے جست و پرسی ءَ آہانی ہاسٹل درگیتک و آئی ءِ کوٹی ءَ سر بوتاں۔ آ وتی کوٹی ءَ ایوک ءَ نہ ات، بلکیں نعمت اللہ گچکی و فضل کریم پنجگوری ہم آئی ءِ روم میٹ اتنت۔ صدیق آزاد ءَ کہ منا دیست، گڑا سک گل بوت۔ گوں وتی روم میٹ ءَ منا پجاروکی کنائینت و آپ و تامی کت و پدا جہل بیگاہ ءَ منا بازار ءِ تر و تاب ءَ ہم برتش کت۔ اے نعمت اللہ گچکی کہ رندا ڈاکٹر نعمت اللہ گچکی ءِ نام ءَ نامدار بوت۔ و فضل کریم پنجگوری کہ رندا ہائی اسکول نظر آباد ءِ ہیڈ ماسٹر ہم بوت۔ و پدا من آہانی ہمراہی ءَ ہوٹلے ءَ شتاں و گوں آہاں شام کت۔ ہر جاگہے کہ ما شتیں، صدیق آزاد ءَ جاگہ پیش داراں کتنت و آہانی بارہ ءَ گوشت گوں۔ دومی سہب ءَ صدیق آزاد ءَ منا ایوک ءَ ہمراہ کت و گورنمنٹ انٹر کالج کوئٹہ ءِ جند پیش داشت۔ گورنمنٹ انٹر کالج کوئٹہ کہ رندا گورنمنٹ سائنس کالج کوئٹہ جوڑ بوت۔ یک جاگہے ما کم و گیش ہمائی ءِ جند ءِ ہم عمریں یک کمے مستریں ورنائے کہ دیست، گڑا آ گوں آئی ءَ دست و درو بوت و جوڑی کت و منا ہم آئی ءِ رندگیری ءَ گوں آئی ءَ دست و درو بوگ و جوڑی کنگ کپت۔ آئی ءَ منی نیمگ ءَ چارت و پہ مسکرا گوشت، اے عطا شاد انت۔ عطا محمد شادی بگوشے کنتی بی، بی اے ءَ دو رند ءَ پیل بوتگ، بلے اردو و بلوچی دوئیں زبانانی شریں شاعرے۔ عطا شاد ءَ بس بچکندت و منی نیمگ ءَ پہ پٹ و پولی چارت۔ منی دل ءَ آئی ءَ زانگ لوٹت کہ باریں من کئے آں۔ صدیق آزاد ءَ آئی ءِ اے ہبر ءِ اندازہ بوت، پمیشا آئی ءَ چریشی ءَ پیسر کہ عطا شاد جست بکنت، وت گوشت کہ اے منی گوارزتک انت، نامی گنی انت، کلات ءَ ہشتمی جماعت ءَ وانگ ءَ انت و کوئٹہ ءَ سیل ءَ اتکگ۔ منی ہیال ءَ عطا شاد ءَ چہ من لہتے جست و پرس کت گوں۔ من چیزے گپ ہم جت و پہ کوئٹہ ءِ روگ، سیل و سواد و مردم ءِ گندگ ءَ منی دلبڈی ہم کت۔ منی یاتا دگہ یک و دو روچا من انگہ کوئٹہ ءَ جلتاں و صدیق آزاد ءِ ہمراہی ءَ سیل و سواد و مردم گندی کت۔ بلے کوئٹہ ءِ آ بنداتی سفر ءِ شرتر و یاتگاریں واقعہ عطا شاد ءِ گندگ و گوں آئی ءَ گپ و رپ ات۔ گوادر ءِ سفر۔ گوادر ءِ بنداتی سفر ءِ کسہ ہم کم و گیش اے رنگ ءَ انت کہ من نہمی جماعت ءَ گورنمنٹ ہائی اسکول تمپ ءَ وانگ ءَ اتاں۔ یک روچے منی سنگت گوہرام منی کرا اتک و گوں من گوشتے، گوادر ءَ مسکت ءِ بھرتی بوگ ءَ، مہلوکات ءِ روا انت۔ من و داد محمد ءَ ہم روگ ءِ شور کتگ، باریں تو کائے گوں یا ناں؟ من کمے چرتا کپتاں و ہیال کت کہ اسکول ءَ و گرماگ ءِ موکل انت، روگ ءَ واکے نیست۔ اگاں بھرتی بوتاں و شریں، بلے اگاں بھرتی نہ بوتاں، کم چہ کم گوادر ءَ و گنداں۔ منی پت ہم مرچاں ہمودا کاروبار کنگا انت۔ آئی ءَ ہم گنداں و اگاں جستے کت کہ چیا اتکئے، گڑا گوشاں کہ تئی چارگ ءَ اتکگاں۔ چونیں چرتے ءَ کپتگئے؟ گوہرام ءَ بچکندت و جست کت۔ کائے گوں یا ناں؟ آؤ کاہاں گوں۔ من چہ چرتا در اتکاں و پسہ دات۔ اگاں دگہ ہمراہی ہم شوہاز کن ئے، شر انت کہ ہمراہی ءَ شرتر دلگوش بیں۔ آئی ءَ گوشت۔ منی ذہن ءَ یکدم نور احمد و ازمک تنگئی اتکنت کہ گوں من سنگتی کنگا اتنت۔ پمیشا من گوشت، اے کار ءِ واستا ہم جہد کناں۔ و رندا من اے دوئیں بچک ہم بے ساہ زرتنت و تیار کتنت و چہ ماتا اجازت گپت۔ یک روچے ما درستیں ہمراہاں یکجا نشت و ہمے شور کت کہ باندا سہبا مہلہ در آیگی انت۔ سبارگا پٹوکا رویں و منی گوار تاج بی بی و زامات خان محمد ءِ لوگا داریں و بیگاہ پدا راہ گریں۔ شپ و راہ گپت۔ دومی سہبا چہ شپ ءِ جاگہا پدا راہ گریں و نیم روچا یا بیگاہا امیتیں کہ گوادرا سر ببیں۔ و اے ڈولا دومی سہبا مہلہ ما چہ نظر آبادا پیادگا در اتکیں و جالوارے کش گپت و شتیں۔ ما پنچ ہمراہ اتیں کہ آہانی توکا داد محمد، گوہرام، نور احمد، ازمک تنگئی و منی جند ہوار اتیں۔ چہ مئے راہ گرگا رند نور احمد ءِ ناکو مولوی عبدالحکیم سہی بوت و مئے رندا کپت۔ پٹوکا پہ سبارگ ءِ ہاترا جلگ و پدا مہلہ چہ بیگاہا چود ءِ درآہگا پد کہ ما کڈان ءِ نزیکا رستیں، گڑا مولوی عبدالحکیم ءَ مارا رسینت و نور احمدی پد ترینت و وتی ہمراہیا لوگا برتے گوں۔ و کڈانا رند ازمک تنگئی ہم وت دلا بجت و واتر بوت و لوگا شت۔ و نوں پشکپتیں ما سئے مردم، بزاں داد محمد، گوہرام و منی جند، پندا جنان و گپا کنانا شپا ما سمی ءِ شما رستیں و شپا ہمودا کشک ءِ نزیکا وپتیں۔ اودا ہوری آپ ءِ بلاہیں کنڈے ہم است ات۔ سہبا مہلہ کہ بست کت، گڑا داد محمد و گوہرام رودرتکی نیمگا روگا لگتنت۔ منا ٹوہینتنت و گوشت کہ شما رودرتکی نیمگا دیم پہ لوگا واتر کنگا ئے، وہدے کہ گوادر رویرشتی نیمگا انت۔ آہاں گوشت کہ ما رویرشتی نیمگا دیم پہ گوادرا روگا ایں۔ وہدے مئے سہیں ہمراہانی نیاما اے بابتا تپاکی نہ بوت، گڑا ما شور کت کہ تاں روچ ءِ درآہگا ہمدا جلیں و ادارکی چہ ہوری آپ ءِ کنڈا چمے ہم شودیں۔ روچ کہ در کیت گڑا حقیقت وت پدر بیت۔ وہدے ما جلتیں و چم ششت و روچ ءِ درآہگ ءِ انتظار کت و ساہتے ءَ پد روچ در ات، گڑا ہبر منی بوت و ما دومی نیمگا راہ گپتیں۔ مئے تالہ شر ات کہ آ روچا موسم وش ات۔ نئے ہاسیں گرمی است ات و نئے ہاسیں سارتی۔ ما پندا جنانا دیم پہ گوادرا شتیں۔ منا شر یات و نہ انت، بلے منی گمان ءَ ما مہلہیں بیگاہ ءَ ما گوادر ءَ سر بوتیں۔ اودا ہوٹلے ءَ سبارگ کت۔ دمک و دگاناں سیل و سواد کت۔ تنا کہ گپت گڑا آپ بہا زرت و وارت۔ چیا کہ جاگہ جاگہ جنین گوں کمباں نشتگ اتنت و آپش گلاس ءِ حساب ءَ بہا کت۔ جہل بیگاہ ءَ من گوں وتی ہمراہاں گوشت کہ بیایت منی پت ءِ چارگ ءَ رویں۔ یک ہمراہے ءَ پسہ دات کہ اے شریں سلاہے و دومی ءَ ہم ہبر گپت گوں۔ و اے ڈولا ما جست ءَ کنان بوتیں و پت ءِ جاگہ درگیت۔ پت ءَ پہ گلے مارا وش اتک کت و آپ و تام کنائینگ ءَ پد پہ بچکندگ جست کت، شما باریں چونی ءَ گوادر ءَ اتکگ ئے؟ چریشی ءَ پیسر کہ منی ہمراہ آئی ءِ پسہ ءَ بدنت، من وت پسہ دات۔ ابا، منی اے سنگت و گوادر ءِ سیل ءَ اتکگ انت، بلے من تئی چارگ ءَ اتکگ آں۔ آ سک گل بوت کہ اینچو راہ ءَ منی چک منی چارگ ءَ اتکگ۔ آئی ءَ زانت کہ من وتی سنگتاں یلہ نہ دیاں، پمیشکا چہ کیسگ ءَ چیزے زر کشت و منا دات و گوشتی، منی کرا جل ئے شر و سنگتانی ہمراہ بئے شر، بلے تہ گوادر ءَ ئے برے برے منی کرا الما بیا۔ و اگاں جاگہ ءِ جیڑہ بیت، گڑا ارسے منی گورا بداریت۔ داد محمد چہ ما دوئیناں مستر ات، آئی ءَ مستری ءِ بستار ءَ درائینت، ناکو، تئی جاگہ مئے وتی جاگہ انت، بلے ما وتی حساب ءَ ایں و اگاں جاگہ ءِ جیڑہ بوت یا دگہ جیڑہ بوت، گڑا الما کائیں و ترا حال دئیں و برے برے تئی چارگ ءَ ہم ما ارسے کائیں۔ شریں منی پت، مستر وت ات۔ آئی ءَ پہ وشروئی پسہ دات۔ ما کہ چرائی ءِ جاگہ ءَ روگ ءَ لگ اتیں، گڑا پت ءَ درائینت، شام ءَ منی کرا بیائیت۔ داد محمد ءَ پیش کپت و پسہ دات، شریں ناکو، شام ءَ الما کائیں۔ ما پدا بازار ءَ شتیں۔ چہ جست و پرس ءَ معلوم بوت کہ مسقط ءِ بھرتی کینسل بوتگ و نوں کس پہ بھرتی ءَ نئیت۔ ما وت ماں وتا ہمے سوڑگ کت کہ لہتے روچ ءَ گوادر ءَ سیل و سواد کنیں و پدا نظر آباد ءَ واتر کنیں۔ مگرب ءَ رند یک جاگہے کلاہی ئیں مردے ءَ کہ داد محمد دیست، گڑا گوشے گلے چتے و آئی گلائش کت۔ گوشے آئی ءِ دیرگیں پجاروکے یا سنگتے ات۔ گوں ما بس دست و درو بوت و رواجی جوڑی کت۔ بلے گوں آئی ءِ گلائشی ءَ ابید آئی یک کرا برت و دمانے دوئیناں ہلوت و سک سک کت۔ گوہرام بلکیں سرپد ات کہ چے بوہگا انت، بلے من کہ چہ درستاں کستر اتاں، حیران اتاں کہ چے بوہگا انت۔ داد محمد چہ گوہرام ءَ مستر ات، بلے آ کلاہی ئیں مرد چہ داد محمد ءَ ہم کستر ات۔ گڈسرا من انچو مارت گوشے آ دوئیں انچیں پجاروک نہ انت، بلکیں دیریگیں و سکیں نزیکیں سنگت انت۔ بلے آہانی سنگتی چونیں سنگتی یے؟ اے جست ءِ پسہ آ وہد ءَ منی دیم ءَ پیداور نہ ات۔ ہرچنت کہ من چہ داد محمد و گوہرام ءَ کستر اتاں، بلے سکیں دلیریں مردمے اتاں۔ پمیشا ہچ ڈولیں ترس چہ منی دل ءَ پیداک نہ بوت و من آہانی ہمراہی یلہ نہ دات۔ شپ ءَ پہ شام ءَ منی پت ءِ جاگہ ءَ ما شتیں و وپسگ ءَ داد محمد ءِ سلاہ ءِ سرا مسیتے ءَ شتیں۔ عشاء ءِ نماز ءَ پد وہدے سجہیں نمازی چودا ٹگل اتنت، گڑا ما مسیت ءِ تہا پترتیں و دری ءِ سرا گستا گستا ءَ رد و قطار ءَ وپتیں۔ من واب اتاں کہ اناگہ ءَ گوں چڑکہ ءَ بست بوت۔ دیست کہ مردے وش وش ءَ تہا پترت و داد محمد ءِ کشا وپت کہ یک کرا وپتگ ات۔ دمانے ءَ رند من مارت کہ دوئیں سر و پرا لگتنت و پدا گوشے ڈکت و وت ماں وتا جپت بوتنت۔ گوہرام توکا وپتگ ات و گران واب ات۔ بلے من آہانی سجہیں سر و پراں گندگا اتاں۔ منا سک بد آہگا ات۔ بلے داد محمد ءِ باز مستری ءِ سوب ءَ ہبر کنگ ہم شر نہ زانت۔ گوں وتی کار ءِ شر کنائینگ ءِ شرط ءَ آ مرد پاد اتک و شت و من ترانگ ءَ کپتاں کہ بازار ءَ گندگ ءِ وہد ءَ آئی ءِ ہبر، دستانی سرینگ و رواج گوشے دگہ ڈول معلوم بوتنت۔ سیمی شپ ءَ شامان و رند ما چہ گوادر ءَ دیم پہ نظر آباد ءَ واتر کت۔ شپ ماہکانی ات۔ راہ ءَ ما بگے دیست۔ یک مردمے ءَ مارا اشترانی سواری ءِ سلاہ جت۔ دوئیں مستریں ہمراہاں گوں من گوشت کہ ما وا سوار نہ بیں، بلے تو کستر ئے، برو سوار ببو۔ بلے من ہم چہ سواری ءَ انکار کت۔ پدا منی یات ءَ گوشے ما چہ بگ ءَ گستا بوتیں۔ نزاناں ما بگ گوازینت یا بگ ءَ مارا، بلے ما نزیک نہ بوتیں۔ ما ہمراہ اتیں و برے تیز تیزا و برے برے وش وشا روگا اتیں و برے وت مہ وتا گپا کنان اتیں و برے کسہ آران اتیں کہ یک جاگہے اناگہ داد محمد ءَ کوکار کت۔ ابو کہ من چیزیا وارت کہ بلکیں زومی بہ بیت۔ و پدا گشاد گشادا نشت و یک پادی دستے کت و پرنچگ و لگاشگا لگت۔ من و گوہرام ءَ چاریں نیمگ ءَ چم شانک داتنت و شوہاز کنگ ءِ ڈول ءَ چارت، بلے ما ہچ نہ دیست۔ اگاں ہرچ لیلوکے بوتگ ات، گڑا وتی ڈنگ ءِ جنگ ءَ پد وتی راہ ءَ شتگ ات و من پد ماں پدا مسیت ءِ واقعہ ءِ ترانگ ءَ کپگا اتاں و ہیال ءَ اتاں کہ مسیت آخر مسیتے۔ آ وتی دژمن ءَ یک نہ یک وڑے ءَ الم ءَ گیپت۔ اے رندی ہم ما پٹوک ءَ مان ترتیں و آپ و تام و آرام کت و پدا رہادگ بوتیں و جالوار ءِ کنڈگ ءِ راہ گپت و دومی شپ ءَ نظر آباد ءَ سر بوتیں۔ اے سپر ءَ ہم من وتی پت دیستگ ات، بلے پیادگ ءِ سپر ءِ سوب ءَ پہ مات ءَ دگہ ٹیکی و نیاورتگوں، بلے چہ پت ءَ زر پچ گپت و آورتگوں۔ آ پہ منی واتری ءَ سک گل بوت، بلے پت ءِ گندگ ءِ ہال و زرانی ٹیکی ءَ انگہ گلتر بوت۔ روان انت۔ کتاب یاتانی دریا چول جن، وت نبشتہی زندنامہ، غنی پرواز، چاپ ءِ سال 2021، بلوچستان اکیڈمی، تربت۔ History Maker.